نستغفرك ونتوب إليك سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك أنت نستغفرك ونتوب إليك سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والسلام على المرسلين والسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ قبول کر لے، کرم کر دے، عف دے دے، عافیت دے دے، عطا دے دے، شفقت دے دے، مہربانی دے دے، سب کو دے دے، آمین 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 برحمتک یا ارحم الراحمین۔